رات ماني کاڌي، ڪتو سچ جي ڏنڊي کڻي ويس. هل اوٺا موڙ به ٽپي پيو. ڪتو اڳيان هي مان ڪتي جي ڪٿي ٿو پڄي. پڳس ڪونه پڳ وڌي چي هاڻي وڏن جي ۾. اتي پوئتي منهن ڪري چيو هي مون پنهنجي مڙسي ڪئي آ پڻهين جي نالي ٻي ٽڳڙي ڏي ٿا. ڇو ته ڪڏهن ڪڏهن جانور به ڳالهائيندا آهن. جان هڪڙي بزرگ ڪتي کي چيو ته تو ۾ هڪڙي خوبي آ باقي ٽي خرابيون اٿئي. خوبي ڪهڙي آ؟ چي وفادار آ بس وفادار آ وفا جي. چي خرابي ڪهڙي؟ چي هڪڙي خرابي ته اها ٿي جو ڀت تي پيشاب ڪندو آ. ٻي خرابي اها ٿي جو فقيرن تي ڏاڍو ڀونڪندو آ. ٽي خرابي اها ٿي جو پوئين رات ڏاڍو ٿو ڀونڪين. ته ان ڪتي جاچيو ان کي چيائين. بزرگ جي ساڙ جي عينڪ نه هجئي ته اهي ٽئي منهنجون خوبيون هيون. جي ساڙ جي عينڪ نه ٿئي ته ٽئي منهنجون خوبيون. جي ٻڌاء، جي ڀت تي پيشاب ان جي ڪري ڪندو هان ته زمين پاڪ آ متان ڪو نماز نه پڙهي. اڇا! چيائين ڀلا. فقيرن تي ڏاڍو ڀونڪندو آن ڇو؟ چي فقير الله کي ڇڏي ٻين کان ڇو ٿا گهرن؟ ڪتو ٿو چئي مون کي مالڪ پيدا به نه ڪيو آ رڳو ٽڪر ڏيندو آ لتون هڻندو آ ٻچا پادر منهنجي منهن ۾ هڻندا آهن مان ته به پير چمندو آهيان پري نه ويندو آهيان. اي اشرف المخلوقات الله جو در ڇڏي ٻين کان ٿو پني. ڀٽائي ٿو چئي، پنيا در نه پنو، متان پنندي پوري نه پوئي، اڙي اهو در پن جيڪو ڏئي نه پچائجي. ڀٽائي ٿو چئي، ڇڏي در داتا جو تون ستن سڏ ڪرين، اڙي ٻڏي ڇو نه مرين جو پني پيو پينارن کان. ڀلا رات جي پوئين حصي ۾ ڏاڍو ڇو ڀونڪندو آن؟ چي ان جي ڪري ڀونڪندو آن ته متان ڪو غافل اٿي تهجد نماز پڙهي.